أرست زينهم بمسارة سممع بريتوريا تمزابلتي دحننتهم تحاليون عم مربتهم كملسو كم زقبا مكتل بريزيدنت آيتا أماني لسفا قليزهم أب سلسة زوبات التقراي كابر بعتك 17 حدارة كل تشحن 10 شمونتن عام تمرت وفري حكمنا عينك وهابي سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تقراي نمشي ساعة حدث حزنا معلتها وزيناتات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تقلت خفلة بملكة كونكو على مساحة حقوس مسمى لأسوم يا سيريو تلفزيون تقراي بمخان حبرناكم تاني كن قبرينا كسامو داتا سنة تانيكم كتكاتلو دما بخبر عديمة ناب حتر زيناتات تزعلتي كسقركم دحريز حتر مستقاقريت مسارحتنا هفتو قبر حيزلنا كقربي سنة يمكن يمسكنا تحلتي سلام تعنا هبلي زخبركم تملكتنا نزعلت زي زحرنا يوم حصرت زينات حيزة قريبة لكم مكتتالكم يعدم بمسارة سممع بريتوريا تمزابلت وقنات دحننتهم تحليون بمربتهم كملسوا مقبار كم زقباء مكتل بريزيدنت جيزام محدار تقراي ايت اماني لا سفا قليصهم ايت اماني لا سفا نزيز قلصو مس دايركتر كفل افريكا بيت صحفة متحبار سبا وقدات والدحرات هاقرات كيوكو اونو أب كتما شرندا سلاسة تراخيبهم أب ززتيلو مدرخيوم كلت يوم وقنات أب زكايد وزته بوغن تقرايب زعبا هلو كنتاتن زلاق مفتحن تمزابلتنا نتزامت قداياتن من قستي تيبيا زغطلو زلو كايدان قوام جيزاوم محدار تقراين زملكات حاتسير مبرهي كمستوهاب أيتا أماني لا سفا قليصهم اللوم اتي قلفن زلاقن مفتحي تمزابلتي دحننتهم تحاليين أب مربتهم كملسو أب معراب تقراي يخون أب كالوت كبابتات زلو عطوقات كوتو زي حقاو ممحدارات كفرسون حدشتي سفرتي كلوكون مقبار كم زقباء اتوم قجل لؤك كم استقلت اللهم ايتا امان الى سفار اليوم بوغن وكيلات ودحرات هاقرات كاب متكلات سباونت عالماوي اسرارحان وصاي نهزبين اب حدا غازتو كنتات كفصوم يخون ناب بوليتيكاو قدات كأتو كم زي يخلو قليس انا اين كبلو حبيرهم اللو بمتحببار جرمناو تكال قبار سناي سباتن بيرو طعنا تقراين أب تقراي أب سلسة زواتات نخلت تشح وقنات نسا وفر حكمنا عيني كمز سالت أتقليصهم تي وفر حكمنا عيني أب حافشاو هوسبيتالات عابي عدي سعول شيرن عد قراتن حمام تراكمان سبحا عينن كمز وهاب بيرو طعنا تقراي أتحباباري بروغرام حكمنا عيني دكتور كوهوب حاقوس قليصهم تيز سالت وفري أب حفشاو هوسبيتالات عبي عدن سحول شيرن كابر بعتك ساب تشعنت حدار أب هوسبيتال عدقرات دما كابر تشعنتك ساب عسرت شدشت حدار كم زكايد دكتور كوخب حاقوسا رديوم حبرت السب نزي فليتو أب تنستقلس أعلتات نسا قلقالو تحكمنا كركبي قبا زبلو تومات حباباري نحكمنا زقبرو جنزباون نواتاون وصاتات ملو بملو بت قبار سناي كمز شفن اللوم دما آغنزيبهم تكنولوجي حرشا بأقبابو بمتقام بكوتا قطم كاب زفري ومروص زر سرناي زحشا مهرتي كرغبو تسبيت كم زقبرو حرستوت وردا أوفلا قليصوم وردا أوفلات أبياتات حقوم بردا منكرن حشنغن حرستوت أب مقفح مروصات عاليت زر سرناي بمستاف بكوتا قطم زلمعوو بوروز تبهال مروص عاليت سرناي كابتوم كالوت عاليتات زر استفلي بمخانو كاب حدث مادك سب عسرت كونتال مهرتي كرهبو تسبيت كب زقبرو قليصوم على في بيت صحفة زفر كتبا وردا أوفلا أيت نقاس أبادي نحرستوتا بسرحتي مرمر من لمادن مقفحن مرصات على الزر سرناي استجمرت سعرين كتناهر تكال قبار السناي FSRP بو زوجنهم سرحتي زن آدو يوم إلوم اللوم كم سبسب حفتو بسرات
ካብ ወፃይ ኣብ ዶብ ኬንያን ኡጋንዳን ዝርከብ ጎቦ ብምድርማሱ ልዕሊ 40 ሰባት ህይወቶም ከም ዝሓለፈ ተገሊጹ በቲ ዘጋጠመ ሓደጋ ዝጠፉ ሰባት ንምድላይ ናይተን ሃገራት ጉጅለ ህይወት መድሕን ላዕልን ታሕትን ይብለው ኣብ ምብራቕ ኡጋንዳ ልዕሊ 18 ሰባት ከም ዝሞቱ ቀይሕ መስቀል ገሊጹ መራሕቲ ሃገራት ኬንያን ኡጋንዳን ምድርማስ መሬት ዘጋጠመሉ ከባቢ ኣባይቲ ምስራሕን ምንባርን ደው ከብሉ ከም ዘለዎም ምትሕስሳቦም ቢቢሲ ጸብጺቡ ንቢቢሲ ጸሪሓ ትዕግስቲ ሓዱሽ ከም ዘዋደደቶ حصرت زيناتات زعلت زيوم نيروم سلت مكتالكم كبرت يابلنا ببزلكم صبوا حصرت زيناتات زعلت تخطاتيلنا تملسنا زخوركم تملكتنا حزدما بزرزرنا بنريوم زعواتات كنسجر تكمت 24 كل تشحن 13 عام تمرت تذكروا اب مربتهم زتحردوا زتጨفጨفوا زتسددوا نستمزابل انتجاروا نذكروا زي حوي بسلاقين ومكم زلو اب معقبي تمزابل سبع كاري زركبوا تمزابلتي يزاربوا دحري كل عامت اب دروتا مخنيات من مزبالهم زخونات علت تفرمه وعلي دو موبايل تزابو تسفا هباتهم كان تنبرت حزقنا تسفو من منا يخيد كم زلون يمزقلصوا تسفا زق عسبي ازراريبو ملهم تكمت 24 عام تمرت اب لعل حزب تግራይ ቅልዑ ጀኖሳይዳዊ ኩናት በተግባር ዝተአወጀሉ ዋንዩ በቲ اب 24 ጥቅምት 2013 ዓም ተምረት ዝተወልዐ ኩናት ጽንተት ክሳብ ሕዚ ግዳይና ኾኑ ዝቐጽሉ ዘለው ተመዛበልቲ ተጋሩ እታ መዓልቲ ከመይ ይዝክርዋ ሶይልና እታ መዓልቲ ክንረግም ደሊና ለይኮነስ ትዝመጸና ጀኖሳይድ ወይ ድማ ዝመጸና መዓት አዛ መዓልቲ እዚኣ ስለ ዝተፈጸመ ክፉ መዓልቲ ክፉ ግዜ ወይ ሰዓት ነይሩ ኢልና አይና ንዝክሮ ኩሉ ግዜ ፍላይ ንዓይ ፍላይ ንተማዛበልቲ ካብ ኣምሮና ብቐሊሉ ክፈሓቕ ዘይኽእል ከቢድ ስምብራት ከቢድ ጉድኣት እዩ ፈጢርልና ዘሎ ስለዚ ዕለት እዚ ገልጾ ሓስቦ ወይ ከዓ ዛዕለ እዚኣ ክዝክራ ከለኹ ፍሉይ ዝኾነ ቃንዛ ውሽጣዊ ቃንዛ ዕሙቕ ዝበለ ቃንዛ ይስማዓኒ ንሓሙሽ ዓመታት ንምእማኑ ኣብ ዘጸገም ኩነታት ዝነብሩ ዘለው ዞም ተመዛበልቲ ኣብ ድሮት ኣስተጨፍጨፉላን ካብ መረበቶም ዝተመዛበሉላን ዕለት ኣብ 2015 ዓመተ ምህረት ኣብ ፕሪቶሪያ ዝተፈረመ ስምምዕ ደም መባል ተጻብኦ ናብ መረበቶም ንኽመለሱዎም ቢሮሞ ዝነበሩ ተስፋ እንሆ ኣብ ሰማይ ዘሎ ደበና ኮይኑዎም መከረኦም ካብ ግዘ ናብ ግዘ እናወሰኸ ከም ዝርከብ ይዛረቡ ተስፋ ቁሪጾምና ተመውዚ ዘለው ተስፋ ቁሪጾምና ኣብ ሕማቕ ኣለና ብጥሜት ንሞት ኣለና ብሓሳብ ንሞት ኣለና በቃ ተስፋ ይብልና ካብቶም ሙታቱን ልዕል ዝበልና ካብቶም ህልዋቱን ብጣዕሚ ዝወረድና ዝተዋረድና አለው ግዜ ሰዓት ኢና ዘኒህና ስለዚህ ንህና መናውሮም እንታይልኻ በመየና መለክዒ እንታይ ክዝረወሉ ኣብ ጽቡቕ ኩነታት ዝነብር ነይረ ካፍቲ ዝነብረሉ ዝነበርኩ ካፍቲ ዝዓበ ኩሉ ሰወለድ ኩሉ ከባቢ ሕሞራ ተፈናቂለ ምስ ስድራይ ምስ ደቀይ ኣብ ሕማቕ ኩነታት ዝርከብ ዘለኹ ጥቅምት 24 ስድሮኦም ጎረባብቶምን መቕረቦምን እናተጨፍጨፉ ካብ ብሱል ጥረ ተሪፎም ካብ መረበቶም ዝተመዛበሉላን ጽባሕ እታ ተስፋ ዘንበሩላ ስምምዕ ፕሪቶሪያ ዝተፈረመትላን ዕለት ብምዃና ብሕማቕን ብተስፋን ከም ዝዝክርዋ ዝገልጹቶም ተመዛበልቲ ሕዝውን ተስፋኦም ህይወት ንኽሰርዕ ጻውዒት የቕርበሉ ያእኽለና ድሕሪ 5 ዓመት መበል 6 ዓመት መሊስና ክንዝክርስ ጉቦ ይኮነን ናፍታ ንፈትዋን ናፍቃን ናፍታ ንዘመና ዘህነጽናያ ገዛን مربتنا እግዚአብሔር አምላክ ንክምልሰና ብተስፋ ንጽበይ ለመርሕትና አይምሮ ክዕድሎም ክመኻኸሩ ተመኻኺሮም ለዓድና ክምልሱና ክንምለስ ከለና ግን ውሕስነና ብዝተሓለወ መንገዲ ጸጻላና ዝሕልው ጸጻ ኣለና ለሐለወና እውን ዝነበረ ሕዝውን ዝሕልወና ትኹሉ ጠቕላላ ናይ ትግራይ ዝበሃል ደንበራት ወሰና ተኸቢሩ ለአና ብድጋሚ ከፈናቀለና ዘይኽእል ሓይሊ ኣብቲ ቦታ እሱ ከም ዘየለ ተረጋጊጹ ናው ዓድና ንክንምለስ ሕዝውን ብተስፋ ንጽበይ ፍላይ ውዕል ፕሪቶሪያ ምስተፈጸመ ከም ተመዛበለ ኣነ ማዕለይ ደስ ብል ብሩህ ተስፋታት ነይርኒ ከባቢ 2 ዓመት ጌርና ኣለና ሕዚ ተም ተስፋታት ጸልሚቶም ውጽኢቱ ትርጉም ዘይብሉ ኮይኑ ኢና ረኺብና ዘለና ውዕል ፕሪቶሪያ ክፍጸም ግዛኣታዊ ሓድነትና እውን ናብ ንቡር ክምለስ ህዝብና እውን ውሕስ ብዝኾነ መንገዲ ናብ መረቦቱ ክምለስ
ዘላቂ ሰላም እውን ምስ ተመለሰው ናፍቲ ከባቢ ምስተኡ ዘሎ ምስተፍቲ ከባቢ ዝነብር ህዝብ እውን እቲ ተመዛቢሉን ተሰዲዱን ዘሎ ህዝብና እውን ኣብ መረበታ ኣትዩ ዘላቂ ሰላም ንኸመጽእ ሓቢሩ ንኽሰርሕ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ፀገም ዝፍታሕ ብልዝብን ምርድዳእን ኢሎም ሪፖርተር ቴሌቪዥን ትግራይ ዝኾነ ተስፋይ ታደሰ ዘዘራረቦም ኣብ ዩኒቨርሲቲ ራያ ዝርከቡ መምሃራን ከም ስዑ ክቐርብ እዩ መምህርን ተመራማሪ ሰላምን ልምዓትን ዩኒቨርሲቲ ራያ ዶክተር አሌክሳንደር ሃይማኖት ውዕሊ ፕሪቶሪያ ናብ ዕድል ብምቕያር ብኣግባቡ ክንጥቀመሉ ይግባእ ይብሉ መዋፅና ተፈናቀልትና ዝምልሰልና ሰላምን ዘረጋግጽ ቢለ ዝሓስቦ እቲ ናይ ፕሪቶሪያ እዩ እቲ ፕሪቶሪያስ بدم غيرنا خنصرح له علينا إدلبل معناته لعب عدل غيرنا يكسع حزي صولت نصافي فينا بعلم ويا سلامن مفتح جونس يونيفرسيتي رايا هفتم حلافين إهن مهن مفتح بوليتيكا فلالات تግራይ مخان يردم نوصل له حدا إهن مهني منهم خالي مفتح كله يخلي إهن مهني إيجو ما تግራዋይ إيجو مجمريا تግራዋይ إيجو كل تلو خطأيو أوت بي إل إف للو إيجو أو خالت ودواتون للو إيجو أفتي اللي تيجي بحالي للإيجو مجمرة كزحنه استبتن عقم تجراي مكابن حلف تاريخات تجراي مجمجم كم زاد اللي يتم مهران يبرهم نزل استبتن عقمي تجراي سيكب أيا يدلو أيا لذي أيا زي تعيو تزم حدري بسو قلت من معرجيرو كاستاخلون الأول جقنا على البحر definition كنرى اللي بقى جقنا مالت أنا أبى حقوي أو طورنات نحت تساتيفهم أبى حقوم أبى حقوي وطورنات نحت تساتيفهم أبى حقوم وطورنات نحت تساتيفهم أنا وطورنات نحت تساتيفه لقونا شيء قرنا مالتي سلس تاريخنا كمر مريم بقى كل تاريخ أيوة نهاية طورنا تاريخنا واي كفلتي بقى تشجرنا قنينا تسأجم سجنا يدحر إلى أبيه من أتمادي نتجراي زت عمنا إيكونوم بوليسي كل مجوارن إلوين ربح حزب تجراي مسرز جبارات تكالات بمهناز كنت أواو مواصل تجراي كم زخون دماءتهم مهراني أمتهم أنكر زخنا تقامت عندنا مهناز ما نم زي زورن ربح حزب تجراي شخال زجبرة بسرعة زمرحة تجراي كاو توريزم تتكلم تخليها بس حتى ناي توريزم مسحوات اللو لزي ناي توريزم مسحوات زي لمتشي ناي إيكونومي بوليسي أو خندي مصداق همز اللي كله الله أو حرشة إتمتنا حرشة لوليرو سزي ت وضعتنا كاو كافتي بوليسي من معرّي هم لدلس من لتعيق خانة كل كده بيت صحفة داغ مهنصة حويتن تግራይ بገንዘብ ሚኒስተር ኣቢሉ ካብ ባንክ ዓለም ዝረኸቦ ልዕሊ 600 ሚልዮን ብር ወጻኢ ን35 ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ትግራይ ሓገዝ ናውቲ ትምህርቲ ኣበርኪቱ ህይወት ሽበሺ ከም ስዑ ክታርወያ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ብገንዘብ ሚኒስተር ኣቢሉ ካብ ባንክ ዓለም ብዝረኸቦ ሓገዝ ናውቲ ትምህርቲ ኮምፒተር ምስ ሙሉእ ኣቑሑአንን ካልኦት ደገፋትን ን35 ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ከም ዘረከቡ ሓላፊ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ኢንጂነር ቴድሮስ ገብረ እግዚአብሔር ገሊጾም በቲ ኩናት ንዝዓነዋ ናውቲ ጎዲልዎን ዝነበረ ንዕኡ ንምምላእ ኣካልቲ ፕሮጀክት ስለ ዝነበረ ሎማዓንትም ንዕኡ ዝመጻ 1125 ኮምፒተራት 25 برينترات تماثلها ناب 78 مصحفتي إنا نتن 4 وردا رخكب نمكياد تسويعم زلو ناي وردا مرارحه ناي بيت صحفه داغ مهنصتن حويتن وردا تفلاليو ناي سيكتور بيروتات بيرو تمرتي بيرو فاينانس نخالوتم ترخيبنا زلنا نز ጉዳይ زي ባንክ ዓለም ኣብ ኣብያተ ትምህርትን ጽገና መስተማይን ዝገብሮ ዘሎ ስራሕ ዝናኣዲ ዝበሉ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ብፍላይ እቲ ሓገዝ እዋኑ ዝጠልቦ ቴክኖሎጂ ዝሓዘ ብምዃኑ ዓቕሚ ዘለዎም ተምሃሮ ክፈርዩ ልዑል ብጽሒት ክህልዎ ትጽቢት ይግበር ኢሎም እቲ ወዲቑ ዘሎ ዓውደ ትምህርቲ ንኽመሓየሽ እቲ ወዲቑ ዘሎ ናይ ምምሃር ድሌት ተምሃርናውን ክምዕብል እቲ ኣብያተ ትምህርቲ ምንም ናውቲ ዘይብለን ብምዃነን ኣብቲ ምምሃር ዘሎ ድኽመት እውን ከመሓሽ ብዘኽእል መልክዕ እዩ ተዳሊ ዘለሞ ስለዚ ወርዳሃት እውን እዚ ወሲልኩም ኢንስታል ምስተገበረ ስለዚ ተማሃሮ ብዝግባእ ከተቀምሉ ዓቕሞም ፖቴንሻሎም ማክሲማይዝ ክገብሩሉ ስለዚ ዝሓሸ ናይ ምምሃር ዕድል ዝሓሸ ናይ ምምሃር ውፅኢት እውን ንኽመፀሉ ትፅቢት ዝግበር ኢሞ ኩሉ ኣካል ብሓላፍነት ክጥቀመሉ በዚ ኣጋጣሚ
نتحساسب بسنكي جونوسايداو كينات أبابيات تمرت تجراي زبصح عنوات صعبو كيد ممهر مستمهر فتاني مخانو زحبرو نتحجز تركبو توكلت ممهران تن أبابيات تمرتيم اتيز تجبر لهم حجز أب ممحياش وتسيد تمهرو لعل أبركتو كهلو يبلوم بصح فداق منسأت تجراي أوردنا كفتن بعنا آيات تمرت حدا مسجان يركب سلاسة أكلني وبلوك مسرح يركب حزبنا يمقص أطاول كي زعانو آيات مفتوشت أو ناولتنا من الأول كمبيوترات حزبون نركب لنا مالتي في الله مسناي 10 تخلتك بالهاجر فتنا تفتنتي مولق تنا ونرا كمبيوترات عنينا سلا وسيلوني كاسيلوني مالتي سلازي تناي زمناوي ناي تكنولوجي تتقمت المقدار حستور كترلو كمبيوتر زل على السواس أدوه مالتي دكنا ممهر سئنا كمبيوتر لون لا تشجروا ناي سيستم تسقم نيرنا تسقم هذه داونلود لاغور يخونن كمبيوتر كافيتوم مستناي كمبيوتر سيستم مستناي تكنولوجي كلا ماموري أمدول أمنت علنا إن حقساتنا محبراون قطباون صقما سدرا سوات مفتاح كله حجازي خونص او عيد قريبهم اب وردان درتا طابع دزمرا ابالات سراويتنا تمهرون زساتفه اب سدرا سوات وفرعات يد تساليتلو هيل سلاسي غور ميكائيل كم سعو كاربوي اب حجز وفرعات سدرا سوات رخبنا يوم ابالات سراويت ارم 50 اتحجز بتطابع استمرصو قدميا بمهاب وفرعات يدكايدو كم زلو يزاربوم سدرا سوس كله تجراي ያው ቃል ስኔሪ ነገር ግን እንሳቶም ካባና ንሕና ካፍቶም ብስልጥረ ዝወጻና ሆይና ንዓቶም ግን ግድን ክንንከዋኸም ስለዝግበና በትጣውያ ዝተመረጸ ክልተ ዘሰወ ስድራ ዓጺዩ ገዛዚ ዓጺዩ ዝተሰወ ሰብ ውነሎ ስለዚ ነዚኣቶም ክንሕግዞም ኢና ባዕልትና ኢልና ወጺና ማለት እዩ ቶም ትማር ዘገርፍና ምጽት አጎና ከም ዘለዎም ሲልና ዘሰሃውና ግዳጅ ብዝላዕለ ወነን حرانن مفتصام محجازي خون زخل كم تجارلتي زستهاونا حلفنت مش كم كأو بأجو أو مريتوريكا بتكبر مفتصام يزخون زول أملس زلن ممرجتاتشو علىهم بوجنم توفري زرعت وان بزي حلو زناب كي بلاش بمحساب تمارو تمرتهم مسويهم نوسن معلتي كحجزو كم زتجبره يحبرهم مستعبان مسوردان محدار كفرت مولاد كم حمشة شعبنا يزخون مول تمهارو ياو ناوزي نايس دراسو استوعله ያው አምጺና ለማዓንቴ አዓጺድ ወፈርና ምለና ማለት እዩ እንኮላይ ንባዕለምቶም ተማሃሮውን ሓገዝውን ብስተቃለ መጠን ወለደም ክሕግዙን ስለዝግባም ሓደ መዓልቲ ወሲኽና ዓጺና ቤት ትምህርቱን በልክ ሓገዝን ክሕግዙና ገበርና በዝኾነ ግን ናይ ምክሓስ ትምህርት ግን ግዴታ ይበቃ ክሓስሎ ሓላፍ ቤት ጽሕፈት ቤት ምኽሪ ወረዳ 70 አንደርታ መምህር ግርማ አብርሃ እተወፍሪ ከም ቤት ምኽሪ ተማእኺሉ ኩሉ ክሳተፈሉ ተወሲኑ ናብ ተግባር ከም ዝተኣተወ ይዛረቡም ከም ወረዳ ያው ወፍራ ዓጺድያ ናይመን ናይ መራሕስ መጀመሪያ መራሕስ ስድራ ማለት እዩ ካብኡ ተተኻኢሉ ድማ ተኻሊእ ዘሎ ናይ ስድራ ስው መሰረት ገይሮም ያው ተዓጺድ ከካይድዎ እዩ እቲ መደብ ወሪዱ አውዚ ያው ተማሃሮ አርሚ 50 ህዝቢ ዝተፈላለዩ መንግስት ሰራሕተኛው ነው እዚ ተሳትፎ ገይሩ ማለት እዩ ስለዚህ ናይ ቤት ምኽሪ ምስተጣየሸ መጀመሪያ ናይ ሞቢላይዜሽን ስራሕ ነይሩ ድሓር ግን ያው ናው ተግባር አቲና ሐዚና ጀምርና ዘለና ማለት እዩ በዓል ገዝእንን ውላደንን በመስዋዕት ዝተፈለይወን ነባሪት ወረዳ 70 አንደርታ ጣቢዕ አደዝመራ ወይዘሮ ለተስላሴ ይብራህ አባላት ሰራዊትን ተማሃሮ እትኸባብን ንዝገብሩለን ሓገዝ ብኸምዚ ይገልጻም እዚኦም ኣብ ስድሮኦም ልዕጸድ ኣለዎም ከምዚ ኸማና ገዛ ሓዲጎም እዮም ግን ንኸምቶም ገዲፎሞም ልመጽእ ዘለዎም ኣረኣያ ኣብ ዓጺድ ኣብ ስራሕ ይኹን ወይ ከዓ ኣብቲ ናይ መናውሮና ዘለዎም ሓሌት ለለዎም تحتنا زلوهم أكبرت لأنا بتعمي إيه لدنهم بمخنيات مسوات بعل بيتن يكون ولادن كل حلافنة نبينن كم استشك ما زجلسه ويزرو للتسلاسة عب متنخر سدرا سوات كل إيدو كأتو يتوعم زي رخبة يخون خيزر أيوه بعد الفوتو لقحت لك حكاب مارت 10 شمان تولد هذي يويو تأتيس تقنعو لويو نتولد ندك أنفتو ويخانا محرس محجزي ገለ ትሕቲ ዕድመ እዮም ተም ደቆም መብዛሕትኦም ማለት ያባና ዘሎ እና ብመንግስቲ ወንስ ሓገዝ ተተሓጊዝና ቢሮ ኢሎም ደፍተር ኢሎም ተዘይሲኢኖም ሲ ዳርጋ ዘይሞቱ ኢና ነን ምክትል አማሓዳሪ ወረዳ 70 አንደርታ አይተ መሓር ወልደ ኪረስ ብግዶም እተወፍራ ዓጺድ ኣብ ኩሉ ከባቢ እታ ወረዳ ይሳለጥ ከም ዘለን ጸገማት ስድራ ስውኣት ንምፍታሕ ትልምተ ተሓይዙ ይስራሕ ከም ዘለን ይገልጽም ዋና ሰራዊት ምስ ህዝቢ ኣብቲ ናይ መኸተት ነበሮ ምሕዝነት
حدنات متحققاز متققاف لا أول مسا تارجت غيرنا بحدقز بخلا يقصها وأنا زي حل ما يموتيو زرعتنا كي بلاشو الحشاء تتمتها ما صارت غيرنا مسك أساس لاقي نقبل لنا استدرا سوقات ولا استدرا تقالتي كحجز بقوم فاينانشال عند نايل معسر حتى ول تارجت غيرنا ياو كم بلاد حزنا للحزي أبتا وردا لعلي 31 هكتار مريت بزراعة تشفينو كم زنبرن كابز 30 إيتاوي كم زتعاصدن نمفلات تقايلو بيرو تكنيكن مويان سرح عدل فتران مس انستيتيوت لمعات انتربرنورشيب بمتحبار مهستن فتر تعدل سرح منقح على ملخه انتربرنورشيب بحبارنا هنص بزول مري حسب كاب شمونتك 714 حدار 2018 عام تمرت ابي كتما مقله كم زسالت تفليطو مراو تسفاي علم لخ انتربرنر بحبارنا هنص بزول مري حساب كاب شمونت حدار كساب 14 حدار 2018 عام تمرت خبريوم ابزي ورحي لعلي 500 فصامتات مدرخات مدلاو ابي منقسقاس كم زركبو اتحاباري انتربرنر لمعات انتربرنرشيب ጨንፈር ትግራይ አይተ ዳግማዊ ዮሐንስ ገሊጾም بتግራይ ደረጃ لعل 500 ዝኣኽሉ ፍጻመታት ኣብ ዝወርሕ እዚ ብምክንዋን ኢዲአይ ምስ ቢሮ ቴክኒክን ሙያን ስራሕ ዕድል ፈጠራን ካልኦት መዳርክቲ ኣካላትን ብምንባብ ልዕሊ 500 በዓላት ክነኽብር ኢና ተዳሊና ዘለና እዚኦም በዓላት ተፈላለየ ትሕዝቶ ዘለዎም እዮም ስልጠናታት ኣለዉ ንስራሕ ፈጠርቲ ንመሃስቲ ዝኾኑ ኣብ ስራሕ ንዘለውን ሓደሽቲ ጀመርትን ዝኾኑውን ኣብ ስራሕ ንዝርከቡ ከዓ ስርሓዎም ዝሓሸ ውፅኢታማ ንምግባር ዘድሊ ናይ ምክር ግልጋሎት ብምሃብ ከምኡ ብምቕጻል ከዓ ኢዲአይ ምስ ካልኦት መዳርክቲ ኣካላት ኮይኑ ዘሳልጦም ናይ ልቃሕ ግልጋሎታት ኣለዉ ወይም ከዓ ተፈላለዩ ውድድራት ኣለዉ ሶ ብዛዕባቶም ኣፍልጦ ክህብ ዝኽእል ናይ ኣክሰስ ቱ ፋይናንስ ወይም ከዓ ናብ ልቃሕ ናይ ምትሓዝ ስራሕቲ بمسرح أيو كخون مالتي علم لقى انتربرنورشيب من قصقاس سرح عدلن فترتن قطباون محبراون سقامات محبرسبن مقلال حق زاي مخان زغلصوم هايته داغماوي مهاسي ببس توافرلو عود مويا نزوادادرو سوميا مناسين سغناتن مبرات شلمات كم زوهاب دما حبيروم زي بعل زي مهاستي اب قدميت زوصلو ጎሊሆም ዝረአይሉ ዝኽበሩሉ ስለዝኾነ በሀገር ደረጃ ዝተዘጋጀየ ናይ አፍልጦ ሽልማት ውድድራት ኣሎ በክልል ደረጃ ከዓ 6 ዘፈራት ነጽርና ኣለና ብታዓቢ ኮሚቴ ማለት እዩ ኣብ 6 ዘፈራት ተወዳደርታ ወዳዲርና ብሉጻት ዝኾኑ ስራሕ ፈጠርትና መሃስቲ ናይ አፍልጦ ፕሮግራም ከነዘጋጁ ኢና ማለት እዩ እዚኦም ብልጽት ዝኾነት ጓለን ስቴቲ አንተርፕረነር ብሉጽ ዝኾነ መንእሰይ አንተርፕረነር ተመዛባላይ ዝኾነ ብሉጽ አንተርፕረነር ጉድአት አካል ዘለዎ ብሉጽ አንተርፕረነር ከምኡውን ብሉጽ ዝኾነ ጀማሪ ስራሕ ብዝብሉ ከምኡ ከዓ ኢንተርፕረነራው ዝኾነ ቲቬት ብዝብል ብዘን 6 ካታጎሪታት ውድድራት ከነዘጋጁ ሁሉም ድላያት ወዲና ኣለና ብሉጻት ሰባት ናው ቅድሚ ተምጺና ነመስግነሉ ሽልማት ንህበሉ ፕሮግራም ክኾን እዩ ማለት እዩ ሶ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጥራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ ቦገነን ኣብ ዘመነ 2018 ዓመተ ምህረት ንልዕሊ 210 ወገናት ዕድል ስራሕ ንምፍጣር ኣብ ምንቅስቃስ ከም ዝርከቡ ገሊጸን سأن زلنا قانقو سأن عدل فترلو تدفين السرف بتاعم بزح حسابات المهزاتن نقدمي زوصلون من أسينا دكانسينا السفرة اللي كفال محبرسة زلوا مهزن حساباتن أبزي سومنزي في الله بزور حزي نقدمي زوصلو عدل ما أخل جيرو زسرحيو بيرو تكنيك المياه سرح عدل فتران مس إيدي أي بحوار كوينو مزدالون زمرحون بعلي زخون نخلتشن 18 عام تمرت ناخذ لتميتن 15 شح زاكل منسي زاكل زيغا كاوزي 600 هاو دق انسيو ናብ 700 هاو ድማ مناسي كخونلو ሚል አና ንብገስ ወጠቃላል ግን ኒ 215 ወገናት ስራሕ ዕድል ክፈጥር ይሉ ተበጊሰሎ ናብ ምስ ዝተፈላለዩ ልቃሕ ወሃብቲ ትካላት ናይ ኤንጂኦታት በሓባር ብምዃን ድማ ልዕሊ 6 ቢልዮን ልቃሕ ክህብውን ተበጊሱ እዩ ዝዓመት زخبركم متملكتنا زينات تلفزيون تግራይ حزونا قصل يوم كابزي بمقصال صبصبات بيزنس زعلتنا ناوخم كنقرب هايل سلاسي غور ميكائيل دما حيزلنا كقرب حبرنا نكتاتل
يغني لي تخلتي كرات تملكتنا نساعة تداليو زيناتات بيزنس حيزنا قريبنا لنا مسانا تنحوم أب تقرأي بالعلى 10 بليون بر ناو تحرشان مقراب زغل تكال ممسرات يسرح كم زلو على ملخ تكال حرشا سابيسا حبيرم إفريم ردي أوادي دولو تقرأي نلعلي فرق زبن سأن معبلا مرارح حرشا نتفتروا حرقاتات كم استقالعتن بوحدو 400 أتوت أزرقتا كم زباخنون نبار بعلمي حرشا آتو ولدو كبري قلتهم أب تقرأي أو 1950 حدا جميرو تاريخ كم زقبوون هم نفلطوون أنبت أب ترقاقامي نتوز فلفلو خبابي بتعم قرب السلزلنا زي أواش بالين كيف بحرن كبابي بوانا النت زفلفلو خبابي أبرو سزيون بارنو سلو زين إسلا عواف اللوا كبر وعسكاب سلاسة بنشتى يزبدلو 100% لو سوون اللو باي ذا واي جن أنا أفرج سلاسة تروع سكبر وعزخون مهرتي يباخني لنا نحسب نزوم صقامات نمكلالن تتكامنت حرسوت وحسن مقبارن أبي تقرأي بالعلي 10 بليون قرشي ناوت حرشا نمقرب محبر أكسيون عالم لختكال حرشا سابيسا يمسرت مهلاون عصام شات كم استجمرن آتو ولدو كبدا يقلصوم نا خاب 10 بليون لعلي كابيتال اللي لنا حسيبنا أو تقوميت اللي بلانول بمسارات ياو نا شو 150 شيء ممبرشيب ويم أبالي اليوم مالتي تو كابيتال مشفان therefore زيد ما ياو كله تحتوا يجبرون كحوسة سلزقبا تمت أنا ناي أبالنت كفليت زتحتينا غيرنا يو كل تشوح مالتي يعني عصا ياو كل تشوح واقع للوايا تتكلم استطاعشة بنفرت استحجزة صربالعن حرشاو نطفتاتن زدنفعو مسارحتاتن كم زقرب دما عوالة محبر أكسيون آتو تخلي أبابا يتزاربون أنبتاس كاب أي حبار كل عن كله على العير معرفيات أنا أوروبا بلاني متامو كاو قدمنا في تجري متاو قدمنا في كالي إست أفريقيا متاو تلعيلين يطفئوا الله مالتيو يرجعوا زغسنا حرستا يخون كلا عواف الله غريساز بحال عواف الله زين غريساز ينون كل عالم كله كابز عير معرفيات تلعيلين بدرونن بأوروبا بلانن كيميكال تنصيقو بزمنه نون بزي يطفئ كال أوريتاتون بزللنا يو زي يطفئ زمناو زغونه منصق تغيرو تنصيقو زين خبل عين لزلنا خلي ندحنن لنا مالتي أو سامالة تاي مالتي أوروا تركب صعدا عيف ناي سلام ملك زلوا سلام تدلي ناي سلام أوروبلان ناي سلام درون نخنا مس بوزيك عنا نحنا حساب لبونا لنا مالتي اتمشطا عصا نخل محبر سكفت خمس خونن بفلاي دياسبورا تግራይ ትኩረት ክገብሩልን ውን ይጽውዑ ዲያስፖራ ውን እንታይ ሕዝብ ምናልባት ዓቕሚ ናይ ሕብረት ማሕበረሰብና ዓቕሚ ንፈልጦ ኢና ንዕስራና 10 ካውን ላዕሊ ውን ካውን ታሕቲ ውን ክሽፍን ዝኽእል ገንዘብ ተተላይኹ ትስራሕ ተሎ ተጀሚሩ ትውፅኢት ውን ተሎ ክመጽእ ይኽእል እዩ ንትገባር وحس كوينوس نساتمون بحس تراجع نقد نقدو كسلف الله نزيون نجاتنا رجعتوا هافتي سفتنيت زانا زلوا زل عالم نارد أنا خبز نبرة حدا جزيم صحوانا نساتمون بس عارفة نجار كنبرة يخليو يعني أتون إحنا نايسفتنيت تردد أخوينا كنبرة يقبل أنيو تنا علمه بجونسايداو كينات زعنو تግራይ ናብ ንውር ንምምላስ ግብሪ በአግባቡ ንምእካብ በርቲዖም ከም ዝሰርሑ ሰሙያ ልማዓትቶት ትግራይ ተዛሪቦም ኣለው በዓል መዚ ልማዓትቶት ትግራይ ካብ መላእ ትግራይ ዝተወከሉ ሰራሕተኛታት ትትካል ብደረጃ ሃገር ኣብ ዝወፁ ሓድሽቲ ኣዋጃት ግብሪ ብምዝታይን ሓበራዊ ርድኢት ብምፍጣርን ናብ ስራሕ ንምእታው መድረኽ ዘተ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣሳሊጦም እዮም እቲ መድረኽ ዘተ ኣብ ኣተኣኻኽባን ኣዋሳስናን ግብሪ ዝነበሮም ሓጓፍ ከም ዝመልአሎም ብምግላጽ بجونسايداو كينات نزعنو تግራይ مليسካ ንምናጽ ዝሕግዝ እቶት ግብሪ ንምእካብ ከም ዝሰርሑ እቶም ሰሙያ ገሊጾም እዮም ዋና ዳይሬክተር በዓል መዚ ልምዓት እቶት ትግራይ ኣይተ ክብሮም ፍሳዬ ተሳሊጡ ዘሎ መድረኽ ብደረጃ ሃገር ዝወፁ ሓድሽቲ ኣዋጃት ግብሪ ካብ ሰሙያ ክሳብ መሪሕነት ሓበራዊ ግንዛበ ክህልዎምን ምስ ህልው ኩነታት ትግራይ ብምጥዓም ድማ ናብ ተግባር ስራሕ ንምእታው ዘኽእል ኢሎም ከም ጸብጻብ መለሰ ኣባዲ
حبرت سراح محبر عقارن لقحن دعرو بهالعقار بمعباين عدل لقح بممتشاون أب مناورو دك أنستين مناسين تسرح كم زلا أفليتام عبالات حبرت سراح محبر عقارن لقحن دعرو أب تتكال عاقيرن لقح وسيدن تربحتي كم زخنا جليس أنين أكايد سراح تا محبر ممر طعمة يصفى تا محبر قدمي 10 عامتات ب9 شح بر جميرة أبز حزوان لعل 28 مليون بر كم زبصحت جليسهم كم زين زبلا حبرت سراح محبرات أب عبيت عدتات قلت في كون ما عبيت أب ممسع حجزت بمقانن منجست أمت كجبر لنون تسوي عم يوهانا والله كم تسبته كرات ملكتنا كنتات شرفو وصاك تكتاتلو عديما انا ابزي كزازم سلام صوتات بيزنس تخاتلنا تمليسنا زخبركم تملكتنا على توزيناتنا نمزام زقرينا صوتات سبورت زعلتي صوتات سبورت وش تعدن وصان دما بمسارحتنا يوهانس الشبري قرب حبرنا نكتب سلام دحن دوعلكم زيناتات سبورت تلفزيون تግራይ ውሽጥ ዓድን ወፃን ሒዘልኩም ቀሪበ ሰናይ ምክታል ጋንታ አትሌቲክስ ፋብሪካ መሰቦ ኣብ ምብቃዕ አትሌታት ተጸሚዳ ከም ዘላ ገሊጻም ሕልፍ ዕቋር ዝርዝር ሒዙሎም አትሌታት ሰዓረ ማህፍቱን እምባዩ መኮንን አባላት ጋንታ አትሌቲክስ ፋብሪካ ስሚቶ መሰበን ተኾኑ ኣብ ዝሓለፈ ዓመት ዝነበረው ውጽኢቱ ምዕቃብ ንዝበለጽ ዓወት ኣብ መስራሕ ከም ዝርከቡ ይዛረቡ ጋንታ መሶ ካብ ዝመጸሉ ካብ ዝምስረተሉ ትሒዙ እስካብ ሕጂ ዝገብሮ ዘሎ ውጽኢት ጽቡቕ እዩ 2017 ጀሚሩ ጽቡቕ ውጽኢት ናምፀ 2018 ድማ ካብ 2017 ዝበለጸ ውጽኢት ተምጽኡ ኣብ ጽቡቕ ኩነታት እዩ ዘሎ ዳትም ሓንሺ ንመጽላ ኣብዚ ሕዚ እዋን ጽቡቕ እዩ ብደቂ ኣንስትዮ ይኹን ብደቂ ተባዕትዮ ጽቡቕ እዩ نأتلت حدا وددر نحرر لهون بتاع خسالاتي وددر تالي تنقاقحينا تسرح تسعريها وتعيد دممص تسعريها وددر سد أتلت بتاع مي يدلعالو ጋንታ አትሌቲክስ ፋብሪካ ስሚንተ መሰቦም ኣብ ማእኸል ሃገር በመኻድ ብሉጽ ውጽኢት ብምዝጋብ ብሉጻትን ተካዕቲ አትሌታትን ኣብ ምፍራይን እናስራሕና ንርከብ ክብል ዝገለጸ ድማ ኣሰልጣኒታ ጋንታ በሪሁ ተስፋ እዩ 2017 ያው ከመሰዎ بتاع زحيه ውጽኢትና ምጽና بتلي كفتي اللي حمقة كفتي طورنتنا يا حدش قلعتنا مميلنا تنبرات نورو يا مسانا يلو يا ديسالة لو كلوات يماتي من اللو لازم خم حدش قلعت حيكا بكل الدرجة وين زحشة نقبري حسابنا نيرو جن كاو كل اللي علي بهاجر درجة زحشة بيستين وسيم بواداتهم باقولات زحشة وسعيد زحشة ساعات حزوم لمسو ساعات اللي هنا نا تمنقص قاسنا خم تكال تريوت اللي خد تعمي زحشة إلى اللو كانت أتلتيكس فابريكا سمينتا مسبوم أبتزحلف عمته كاب بروجكتاتن ورداتن استململو حدش أتيتات حزام نعدمون نقاتو من كتصوع زخلا أتيتات مفرايم نوحر حزات تنقص أسدلا كانتا يكبل زجلة أدمم أكير سراح كانتا فابريكا سمينتا مسبوم دانيال محاريم أو خلتش حاسة شوعتي أو موزحتي كاو تحتينا متينايو كاو وردا كاو أكاديمي ماجو أكاديمي للو كاو ينام سينا تملوس حولو تملنو سينارات حولو
بتلنا روكينات ياو لا ما أخل عدس للغدو هم بحدش تواغيرني إزكله سلازي حدش لي مسلي يا بهاجر درجة خيدو إشك 10 إلى لو درجة حيزوميو كفت لمتانا يوم كاو وط أتملي من لمتانا يوم خاص بهاجر درجة خيدو ملس صبغت سيت لمتولنا والعيوم كاوزي لحاشة قول حيزنا كنساتف يا بوسيت لا تتكال عوي تكاليو ناس تكالسو سم كتصوع الخول أتليت ياو تقلا أنتن جميرة موانيو صبغتنا مصينا له تسفانيني نبوزحات أتلات زفريت غانتا أتليتكس فابريكا سمينتا مسبم حزرما 17 حيل سب حزات تكات سبورتات نمفرايم أب مسرح تركبه ደቂ አንስትዮ ተጻወትቲ ኩዕሶ ኢድ አጉላዕ በቲ ዓውዲ ኣብ ክብ ዝበለ ደረጃ ንምብጻሕ ዓሊመን ይሰርሓ ኣለዋ ብርሃነ በየነ ሰሚራ ኪሮስ ደናይት እምባየን ዮርዳኖስ አበጀን አባላት ፕሮጀክት ኩዕሶ ኢድ ደቂ አንስትዮ አጉላዕ እንትኾና ዝወሃበን ዘሎ ስልጠና በርቲዕን ይሰርሓ ምህላውን ይዛረባ ምን ሳስተ ጊዜ አንወስድ ትሬኒንግና ደግሞ ንሕና እዩ ትርፍ ትምህርትና እዩ ትሕር ትምህርትና ኢና ንስልጠን ደስባል እዩ ስልጠና ጽቡቕ ያው ላ ተጠናኸረ ኢልኸሎ قدم عقرقر نيرو بوش لا تجمته همزي بهنيرو خزي سلو صبوا لنا صبوين لمدنا قنجه سلطان لنا باقواو تسرح لنا اينا زتفرالي حصراتنا وتسبورتن تساتفو ودرن كم زلون زحبرا اذن سغنات تنكرن بمسرح ابزحش درجان مبصح علامه مخاني قلصان سلطنا احنا تግራይ خنصوعينا ندلي اي درجانا خنبصح تسفانينا بتግራውنينا هاجرنا خدنا ندلي عدنا صوعنا ندلي درجات حنا لكوتش نحقس دك تግራይ نحقس ፕሮጀክት ኩዕሶ ኢድ ደቂ አንስትዮን ደቂ ተባዕትዮን ጥርኒፉ ስልጠና ኣብ ምሃብ ዝርከብ ኣሰልጣኒ እቲ ፕሮጀክት ኢንስትራክተር ጸጋይ ገርዚሄር በገኑ ኣብ ትግራይ ዘሎ ምንቅስቃስ ኩዕሶ ኢድ ትሑት ብምዃኑ እዚ ድማ ኩዕሶ ኢድ ክዓብን ክምዕብልን ሰብ ሃፍቲ ንዘለዎም ሕጽረታት ድጋፍ ክገብሩ ይግባእ ይብል ኣድለይቲ ዝበሃል ነገራት ጫማ ጄኔኬራ እዚ ሃንድ ቦልስ ዞም ማቴሪያል እዚኣቶም ሕጽረት ኣለናሞ ያው መንግስት ቦይን ይኾን ይልኸለቱ ነገራት እዚ ብምሉ ያው ና ከተማ ጉልዓለ ለ ሃፋትን ብምሉ ኣኹም ተሓዋዊርኩም ንዞም ስፖርተኛታት እዚኣቶም ንዞም ደቆኹም እዚኣቶም ኣብ ጽቡቕ ደረጃ ዝኸወስሑ ያው ትሕብርኩም ከይፍለየና ኢና ንብል ፕሮጀክት ኩዕሶ ኢድ ደቂ አንስትዮ ከተማ ጉላዕ ብዓቕምን ልምድን ከዓብያን ኣብ ዝተፈላለዩ ውድድራት ክሳተፋን ኣድላይ ዝኾነ ምትሕባር ከም ዝግበር ዝገለጸ ድማ ኣተሓባሪ ስፖርት ወረዳ ጽራእ ወንበርታ ኣይተዕቡ ያብርሃ እዩ ተመሳሳሊ እግርናቶም መወዳት ናዘን ደቂ አንስትዮ ድሌት እውን ሪኢና ተጣያሻውን ስለለለዋ ጎና ጎኒ ላዕተን እውን ማለት እዩ ለካዓብያ ተመሳሳሊ ምስተን ካልኦት ወረዳታት እውን ኮንታክት ላግበርና በሃንድ ቦል ጋንታ ለሓዛለዋ ማለት እዩ ደቂ አንስትዮ ክትሕሳውን ኮሙኒኬት ንገብር ለና ኢና ናፍቲ ውድድር ላርአያ ምስኣቶም ክቕጽላ እዩ ትልምና ማለት ክቡራት ተመልከቲ ኣመስጊናኩም ስፖርታዊ ጸብጻባት ዛዚምና ሰላም زخوركم متملكتنا حصرتن زرزر زيناتاتن كم دما صبصاوات بيزنس سبورتن زحز علتاو زيناتاتنا ابزازازيمنا سلت مكتالكم كبرت هابلنا ببزلخمو سناي